بسم الله الرحمن الرحيم. سيهديهم ويصلح بالهم ويدخلهم الجنة عرفها لهم. يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. والذين كفروا فتعسا لهم وأضل أعمالهم. ذلك بأنهم كرهوا ما أنزل الله فأحبط أعمالهم. أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم دمر الله عليهم وللكافرين أمثالها. ذلك بأن الله مولى الذين آمنوا وأن الكافرين لا مولى لهم. إن الله يدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار. والذين كفروا يتمتعون ويأكلون كما تأكل الأنعام والنار مثوى لهم. وكأين من قرية هي أشد قوة من قريتك التي أخرجتك أهلكناهم فلا ناصر لهم. أفمن كان على بينة من ربه كمن زين له سوء عمله واتبعوا أهواءهم. مثل الجنة التي وعد المتقون فيها أنهار من ماء غير آسن وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشاربين وأنهار من عسل مصفى ولهم فيها من كل الثمرات ومغفرة من ربهم كمن هو خالد في النار وسقوا ماء حميما فقطع أمعاءهم. ومنهم من يستمع إليك حتى إذا خرجوا من عندك قالوا للذين أوتوا العلم ماذا قال آنفا أولئك الذين طبع الله على قلوبهم واتبعوا أهواءهم. والذين اهتدوا زادهم هدى وآتاهم تقواهم. فهل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة فقد جاء أشراطها فأنى لهم إذا جاءتهم ذكراهم. فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم. ويقول الذين آمنوا لولا نزلت سورة فإذا أنزلت سورة محكمة وذكر فيها القتال رأيت الذين في قلوبهم مرض ينظرون إليك نظر المغشي عليه من الموت فأولى لهم. उन्हें अनकरीब मंजिल मकसूद तक पहुँचाए और उनकी हालत संवार देगा और उनको इस बहिश्त में दाखिल करेगा जिसका उन्हें पहले से शिनासा कर रखा है। ऐ ईमानदारों, अगर तुम खुदा के दीन की मदद करोगे तो वो भी तुम्हारी मदद करेगा और तुम्हें साबित कदम रखेगा। और जो लोग काफिर हैं उनके लिए तो डगमगाहट है और खुदा उनके अमाल को बर्बाद कर देगा। ये इसलिए कि खुदा ने जो चीज़ नाजिल फरमाई उन्होंने उसको नापसंद किया तो खुदा ने उनकी कारस्तानियों को अकारत कर दिया। तो क्या ये लोग रुए ज़मीन पर चले फिरे नहीं तो देखते कि जो लोग उनसे पहले थे उनका अंजाम कैसा ख़राब हुआ कि खुदा ने उन पर तबाही डाल दी और उसी तरह उन काफिरों को भी सज़ा मिलेगी। ये इस वजह से कि ईमानदारों का खुदा सरपरस्त है और काफिरों का हरगिज़ कोई सरपरस्त नहीं। खुदा उन लोगों को जो ईमान लाए और अच्छे अच्छे काम करते रहे ज़रूर बहिश्त के उन बागों में जा पहुँचाएगा जिनके नीचे नहरें जारी हैं। और जो काफिर हैं वो दुनिया में चैन करते हैं और इस तरह बेफिक्री से खाते पीते हैं जैसे चारपाए खाते पीते हैं और आखिर उनका ठिकाना जहन्नम है। और जिस बस्ती से तुमको लोगों ने निकाल दिया उससे जोर में कहीं बढ़ चढ़ के बहुत सी बस्तियां थीं जिनको हमने तबाह बर्बाद कर दिया तो उनका कोई मददगार भी न हुआ। तो क्या जो शख्स अपने परवरदिगार की तरफ से रोशन दलील पर हो उस शख्स के बराबर हो सकता है जिसकी बदकारियां उसे भली कर दिखाई गई हों, वो अपनी नफसानी ख्वाहिशों पर चलते हों। जिस बहिश्त का परहेजगारों से वादा किया जाता है उसकी सिफत यह है कि उसमें पानी की नहरें जिनमें जरा बू नहीं और दूध की नहरें हैं जिसका मजा तक नहीं बदला और शराब की नहरें हैं
جو پینے والوں کے لیے سراسر لذت ہے، اور صاف شفاف شہد کی نہریں ہیں، اور وہاں ان کے لیے ہر قسم کے میوے ہیں، اور ان کے پروردگار کی طرف سے بخشش ہے۔ بھلا یہ لوگ ان کے برابر ہو سکتے ہیں جو ہمیشہ دوزخ میں رہیں گے اور ان کو کھولتا ہوا پانی پلایا جائے گا تو وہ آنتوں کے ٹکڑے ٹکڑے کر ڈالے گا۔ اور اے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم، ان میں سے بعض ایسے بھی ہیں جو تمہاری طرف کان لگائے رہتے ہیں، یہاں تک کہ سب سن سنا کر جب تمہارے پاس سے نکلتے ہیں تو جن لوگوں کو علم قرآن دیا گیا ہے ان سے کہتے ہیں، کیوں بھائی ابھی اس شخص نے کیا کہا تھا؟ یہ وہی لوگ ہیں جن کے دلوں پر خدا نے کفر کی علامت مقرر کر دی ہے اور یہ اپنی نفسانی خواہشوں پر چل رہے ہیں، اور جو لوگ ہدایت یافتہ ہیں ان کو خدا قرآن کے ذریعے سے مزید ہدایت کرتا ہے اور ان کو پرہیزگاری عطا فرماتا ہے۔ تو کیا یہ لوگ بس قیامت ہی کے منتظر ہیں کہ ان پر ایک بارگی آ جائے؟ تو اس کی نشانیاں آ ہی چکی ہیں، تو جس وقت قیامت ان کے سر پر آ پہنچے گی پھر انہیں نصیحت کہاں مفید ہو سکتی ہے؟ تو سمجھ لو کہ خدا کے سوا کوئی معبود نہیں، اور ہم سے اپنے اور ایماندار مردوں اور ایماندار عورتوں کے گناہوں کی معافی مانگتے رہو، اور خدا تمہارے چلنے پھرنے اور ٹھہرنے سے خوب واقف ہے۔ اور مومنین کہتے ہیں کہ جہاد کے بارے میں کوئی سورہ کیوں نہیں نازل ہوتا، لیکن جب کوئی صاف صریح معنوں کا سورہ نازل ہو اور اس میں جہاد کا بیان ہو تو جن لوگوں کے دل میں نفاق کا مرض ہے تم ان کو دیکھو گے کہ تمہاری طرف اس طرح دیکھتے ہیں جیسے کسی پر موت کی بے ہوشی چھائی ہو کہ اس کی آنکھیں پتھرا جائیں تو ان پر وائے ہو۔ سبیل قرآن، ہدایت کا راستہ۔